Assalamualaikum singal ne grup mar karo khair tabituna khari da o gore zaman da khair sara pata kuris mukammal kade de o bas de sar sar bane pati de o de usra la wazuna ra kal khurak no par panjra ke kasim jan and nizar jan da o gore ji akhpal pata so me asho pas muka to wala ma akhpala do razo pas kula o ma koi shwe kuris kho mazedar kho behtareen kuris o kal o ka gore بس صرف دا سر والا بنے پاتی تھی دا سٹارٹ کے دا سر کے بنے نہیں لگا پاتی تھی نور ماشاءاللہ دا اس پنجرم والا سپا کو ما خو نن والا نہ کو ما انشاءاللہ تعالی دا اسی را لاغواز را کو کپڑے نہ دن نہ تو را کپڑے دے نہ کریم بار یعنی دمرا گرم ہم نہ دے اور دمرا دا غم نہ دے لا سمرو پر یار Eta zau daca cuma Dau boua la cuma Sabar, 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 sabar Iar da panjra de zi n-am aici, iar De să răpăși să cu Dau să cur că nu mă mamă sucă ce Sabar n-ai, iar Idar, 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 iei jaga Ubă khatam Dau bă păcă khatam și eu Mai la zăbăș da la خلق باندې دې ځنه موقع دې خپل پټه بس اوس ګورو چې دې نوې سیز د کلم ما خو ورته ډېر وې سونه لګول یو اوس ګورو چې دې نور سیز د کل دې ته لګا دا چوریا شو ما او دې ادا کو ما نا بن ہی مانے در تی دی دا غون یو زی شو اس بانے یو پہلا میں پنجرہ سپا کڑے وا آو بنے میں تے نل کڑے او سو گورے ماشاءاللہ سنگا صفا نوید بھائی دیکھو کس طرح یہ کلیئر آئی ہے دیکھو ذرا کس طرح کلیئر پر پہ پر سمجھ پڑی نا اس طرح مزہ کرتا ہے اب یہ دیکھو اس کے سٹارٹ والی بس یہ پر رہتے ہیں یہ گرائے گی سمجھ پڑی ہے اور یہ مکمل کر دیے جو آپ کو پر دیکھو اجڑے اجڑے میں لگتے ہیں نا یہ لے پر گرائے گی اس سائڈ سے دیکھو مکمل ہے بالکل صاف ہے اس کے بھی ہیں یہ دیکھو نیچے سے مجھے ابھی نظر آیا اس کے بھی ہیں یہ بھی انشاءاللہ تعالی سیٹ ہو جائے گی ابھی موبائل میں چارجنگ بھی ختم ہوئی ہے اس کو وائس تو میں نے لگائی بھی ہوتی ہے بس چلو اب اس کو بند کرتے ہیں نو گورے قاسم جان اینڈ نثار جان دا استاسو پٹے جی